پيارا ٻارو، باجي گل بانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. پطرس جو مڇي جي شڪار جو سفر، لوقا پنج باب. يسوع معاف ڪري ٿو ۽ پاڻ وٽ سڏي ٿو. ڪيترو وقت ضايع ٿي ويو. پوري رات پاڻ شڪار ڪيو، پر ڪجهه به هٿ نه آيو. مايوس مهاڻا پنهنجي ٻيڙي کڻي ڪناري ڏانهن اچي پهتا. انهن پوري رات ناڪامي جو منهن ڏٺو هو. پوء به انهن کي پنهنجي ڄارن جي مرمت ۽ صفائي ڪرڻي هئي. اوچتو گليل جي ڍنڍ وٽ ماڻهو گڏ ٿي ويا. يسوع هتي آهي. اهي ان جون ڳالهيون ٻڌڻ چاهيندا هئا، جيڪو هميشه قيمتي هونديون هيون. ان جا لفظ هر ڪنهن کي نئين همت ۽ طاقت ڏيندا هئا. ماڻهو هڪ ٻئي کي ڌڪا ڏيئي رهيا هئا ۽ يسوع وٽ ڪو جڳهه ئي نه بچي هئي. پطرس، مون کي پنهنجي ٻيڙي ۾ اچڻ ڏي ۽ ان کي ڪناري کان ٿوري پري کڻي هل. هاڻي هر ڪو هن کي ٻڌي سگهندو هو ۽ هن کي چڱي طرح سان ڏسي سگهندو هو. جڏهن هن ماڻهن کي ڪلام ٻڌايو ته ان پطرس ڏانهن ڏٺو. پطرس، اسان کي سمنڊ ۾ وٺي هل ۽ پنهنجا ڄار هڻ، پاڻ مڇين جو شڪار ڪنداسين. مون کي ان وقت پطرس جو چهرو ڏسي گهڻي خوشي ٿي ها. هاڻي پاڻ شڪار ڪرڻ پيا وڃون. ڏينهن جي وقت مڇي گرمي کان ڀڄندي آهي ۽ تري ڍنڍ جي بلڪل هيٺ ٿي هلي وڃي. ڪا به مڇي تري ڄار ۾ نه ايندي. پطرس کي خبر هئي ته هو ڇا جي باري ۾ چئي رهيو آهي. آخرڪار هو هڪ مهاڻو هو. مالڪ، اسان پوري رات مڇي جو شڪار ڪيو آهي، پر هڪ به مڇي نه لڳي آهي. اسان يسوع کي پنهنجي ناڪامين جي باري ۾ ٻڌائي سگهون ٿا. پر توهان چيو آهي، انهي لاء اسين ڄار وجهنداسين. پطرس ڪيترو سٺو ڪم ڪيو. هو پنهنجي پاڻ کي ڪجهه به نه سمجهيو. ان يسوع جي ڳالهه ٻڌي ۽ هن کي ڪاميابي حاصل ٿي. هو ٻين ماڻهن سان گڏ اڳتي وڌيو ته جيئن ڄار ڇڪي ٻاهر ڪڍي. هڪ معجزو ٿيو. انهن ايتريون مڇيون جهليون جو انهن جا ڄار ڦاٽڻ لڳا. يوحنا! يعقوب! اسان جي مدد ڪريو! اسان اڪيلا هي نٿا ڪري سگهون. هنن پنهنجي دوستن کي اشارو ڪيو ۽ ٻين مڇين سان به ٻه ٻيڙيون ڀري ورتيون. ايتريون مڇيون ٿي ويون جو ٻيڙيون ٻڏڻ لڳيون. پطرس يسوع کان تمام متاثر ٿيو. هن محسوس ڪيو ته هو يسوع کان تمام الڳ آهي. مالڪ، مون کان پري هليا وڃو، ڇو ته مان گنهگار آهيان. ڪيتري زبردست ڳالهه آهي ته يسوع پطرس کان پري نه ويو، بلڪل هن کي معاف ڪري ڇڏيو. يسوع توهان لاء به ائين ڪندو ۽ منهنجي لاء به، جڏهن اسان پنهنجا گناهه هن جي سامهون قبول ڪنداسين. پطرس، خوف نه ڪر، اڄ کان تون آدمگير ٿيندين. هڪ نئون ڪم، پطرس کي هاڻي يسوع لاء ماڻهن جو شڪاري ٿيڻو پوندو. منهنجي خيال ۾ هي تمام وڏي ڳالهه آهي ته يسوع تمام وڏن ۽ ماهر ماڻهن کي نه سڏيو آهي، پر عام ماڻهو توهان جهڙا ۽ مون جهڙا، پطرس جهڙا ماڻهو، اهي ماڻهو جيڪي هن جي ڳالهين کي ٻڌن ٿا ۽ پوء هي تجربو ڪن ٿا ته هن سان گڏ رهڻ ۾ ئي فائدو آهي. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.